ادا پوليس وارا تون اسان کي ڏاڍو سريلو ٿو لڳين. ادا منو سريلو ڇا هي صفا سريلو ٿو لڳي. ڪيڏو ڀلو مڙس آ ۽ پوليس ۾ به پگهار ڀلي هوندئي. ادا اسان جا هي لٽا ۽ ڪپڙا ڏسي تون سمجهين ٿو اسان سڃا ڀاڳيا آهيون. سڃا ڀاڳيا اسان ناهيون. ها ادا اسان وٽ الله جو گنج آ، ٻني ٻارو آ، ماني مڇيء وارا آهيون، پر هن شهر جا ماڻهو ڏاڍا ظالم آهن. ها ادا، صبح کان وٺي اسان مسافر بک پيا مرون. ادا هي ڏس کيسو اڌ جو ڪٽجي ويو آ، اسان وٽ ڪرايو به ڪونهي، اسان ڪيئن ڳوٺ وينداسين؟ ها ادا، هي ڏس ته وات پٽيو پيو آ کيسي جو. هي ته 200 آهن، باقي ڪرايو ڪير ڏيندو؟ ادا ڪير ڏيندو ڪرايو؟ ڏي ٿو، ڏي ٿو. 100 رپيا ماني آ ٻڌئي. خيرا خيرا ڀلا جوان هو مدد ڪئي ٿمائون. مهرباني ادا پوليس وارا تنهنجي وڏي مهرباني تون ڀلي پنهنجي ڊيوٽي شوٽي ڪر. ادا هاڻي رڳو پوليس وارن کان گهرنداسين. اڙي هيڏي کمون ڏس پنڻ مان وڏو فائدو آ چريا وڏو ڪاروبار آ رڳو وات جو کائڻو آ ماڻهن کي چريو ڪرڻو آ محنت به نٿي ڪرڻي پئي نه ڏس جهٽ پٽ ۾ 300-400 روپيا ڪمائي ورتاسين. هي هتي ارد برد ٿا ڪن، شرم جي ٺڳيون ٿا ڪن، ٻيو ته هاڻي مان باٺا ٿو توکي ترسو. اري هيڏي توهان ٻئي هتي شهر ۾ ڇا ٿا ڪيو؟ ها؟ اري مير محمد خان صدقو وڃي تون. منو مجهلن جو اعليٰ مالڪ آ. ادا مير محمد اسان سان وڏو ظلم ٿيو آ ادا. هي ڏس هي ڏس اسان جو کيسو ڪٽجي ويو آ ٻيلي اسان جي مدد ڪر. اهڙا باٺا ٿو ٺوڪيانو ٺڳ ٺڳيا پٽ. ادا مير محمد تو سان اسان ڪوڙ ڪونه ٿا ڳالهايون، جي ڪوڙ ڳالهايون ٿا ته ڦٿڪي ڦٿڪي مري. ڪوڙ نه ٿا هڻو ڙي باقي ڇا ٿا ڪيو ها مان سڀ ڪجهه ڏٺو آ توهان کي پئسا ڳڻيندي به ڏٺو آ. سڃي رنيا پٽ شهر ۾ اچي ارٿ پرٿ ٿا ڪيو ٺڳيون ٿا ڪيو ها. مير محمد يار هاڻي ڪچي نه ڪر اسان جو ڌنڌو خراب نه ڪر باقي جيڪي توکي چانهه پيئڻي آ ته اها ڳالهه ڪر. ڇو پيان توهان ٺڳن جون چانهيون ڇو چورن جون چانهيون پيان اسان زميندار ماڻهو ڪونڌر پٽ بيهو مان پوليس واري کي سڏ ڪيان. اودا پوليس وارا اودا ادا هي هي ڏس هي هي ٺڳين ٿا مون کي. مير محمد اودا ڀڄي ويا ڀڄي ويا پڪڙين اڙي بيهو. اسان وري ڪونڌر پٽن کي ٺڳين ٿا. اڳ ۾ مان ٺڳجي ويو هوس. هڪڙا بشني آيا، منهنجا پئسا ڪڍي ويا. هي وري ٻيا شروع ٿيا، ڪونڌر پٽن کي ٿا ٺڳين. ڇورا مان چوانء ٿو ضد ڇڏ. ڇڏ ضد. نه ته اهڙو پوڇڙو ڪندوسانء، اهڙو پوڇڙو ڪندوسانء جو ٻئي زالون کلنديون. بابا مون کي هاڻي نذيران ڏٺي ڪونه ٿي وڻي. مون وري مان توکي ڪهڙو وڻندي هيم جو اڄ نه ٿي وڻانس. مون سان مٿو نه هڻ، اجايو ماري نه وجهانء. زالن کي مارڻ لاء شينهن آهين، باقي دشمنن سان وڙهڻ لاء گدڙ ٿي گهر ۾ لڪي ٿو ويهين. ٺيڪ آ، مان گدڙ ئي سهي. تون نذيران کي هينئر جو هينئر هن گهر مان ڪڍ، نه ته مان وڃي چاچي نواب خان وٽ رهندوسانء. وڃ نه، دير ڇو ڪئي اٿئي؟ وڃ نه، وڃ. ها، ويندس. اتي مون کي ڪو به ميڻي ڏيڻ وارو ڪونه هوندو. سونو، هل مون سان. نه، مان نه هلندس. تون ڀلي وڃ. تون ڇو نه هلندينء؟ مان تيسيتائين هتان نه ويندس، جيسيتائين پنهنجي پٽ جو پلاند نه وٺندس. سونو ڌيء، تون مون کان پلاند ڪندينء؟ ها، توکان پلاند ڪندس. ڄامل، سونو کي بندوق ته کڻي ڏي. هي تون ڇا ٿو چئين؟ اڙي چري، سونو جي هٿان مرندس ته فخر محسوس ڪندس. شينهن جي عورت آ، تنهنجي پٽ کان ته ڀلي آ. مون کي ته اها خبر آهي نه ته ٻار جي ضايع ٿيڻ جو سڀ کان وڌيڪ توکي ئي ڏک آهي. تو جهڙي جبل مڙس جا ڳوڙها ان رات مون اگهيا هيا. ڄامڙو، ڪنهن کي ڪهڙي خبر ته ٻار جي ضايع ٿيڻ جو مون کي ڪيترو احساس ٿيو آ. مان ڏوهي آهيان. سونو ڌي، ٻهاري کڻي وٺ. وٺي ڇڏ منهنجا هٿ. وٺي ڇڏ. انهن ئي هٿن سان مان تنهنجي ڪک خالي ڪئي. مان تنهنجو. مان تنهنجو ڏوهاري آهيان. مان ڏوهه ڪيو آ. کي سزا ڏي. ڏي سزا مون کي. ڏي. شير، يار الله جي واسطي جابر خان سان ٺاهه ڪيو. منهنجو ته هن ڳوٺ ۾ گهمڻ ڦرڻ ئي حرام ٿي ويو آهي. بابا، تون اڄ کان پوء ٻاهر نه نڪرندو ڪر. باقي چاچي سان ٺاهه ڪونه ڪنداسين. اڙي مان گهر ۾ ويٺو هجان ۽ توهان وڃو ٻنيء تي، تنهن کان پوء اها توڏي جيڪي مون سان جٺيون ڪندي، اها ڳالهه سمجهه ۾ ئي ڪانه ٿي اچيو. پوء وڃي مر. سڄو ڏينهن وتي ٿو منهنجي گلا ڪندو. مون وات به نٿو پچئين. جيڏي مهل مرندين ته ٻه هٿ زبان ٻاهر نڪري ايندئي، گلا خور. بابو سچ ته چئي ٿو. بابي کي تو ور ڪهڙا سک ڏنا آهن. بابي ته ڄڻ تنهنجا وڏا ماريا آهن. مائي منهنجا وڏا ايڏا واندا ناهن، جن کي هي ممڙو ماريندو. ڏس شير ڏس، توڏي تنهنجي منهن تي ڪڏ ٿي ڏي. تنهنجي وڃڻ کان پوء ڪيڏي مون سان تاتيون ڪندي هوندي. اڙي تو جهڙي بي لڇڻي سورهيه کان ته سٺو آ ته وڃي ڪنهن کوهه ۾ ٽپو ڏئي مران. الله جو آسرو ڪنهن جهليو اٿئي؟ بابا ته آهي ئي ننڍڙو ٻار. توهان ٻئي ته شرم ڪيو. ها سائين، مان ٻار آهيان. ٻار ناهين ته ٻيو ڇا آهين؟ جيڪڏهن ڪاوڙجي پوانء ته سڄي ڳوٺ جو ڪڇ تي کڻي چڪر هڻائي اچانء. ڇڏ سالو، خامخواه مون کان ڪو نقصان نه ٿي پئي. اٿ ته هلون. ها ها هلون ٿا، پر بابا تون ٻاهر نه وڃجانء، جيڪڏهن چاچي جي ور چڙهي وئين نه ته ڪڍندوئي نواب خان جون به سڀ ڪسرون تو مان. يار چئو ٿا ته مان گهر کان ٻاهر ڪونه نڪرندم، باقي ڪلو کنڊ جو ۽ پتي جو دٻو ته وٺي ڏئي وڃو نه. مان پاڻ ئي چانهه ٺاهي پيو پيئندس. هائو هائو، تنهنجي لاء ٻوري کنڊ جي مڻ پتيء جو وٺي رکنداسين، رڳو فصل لهي، تيسيتائين ڀاڄائي جهڙي چانهه جئي گذارو پيو ڪر. بيبو، هاڻ اسان وڃون ٿا. وارو ڪر، ڪر جهيڙو شروع، متان بد هاضمو ٿي پوي. ڀاڄائي، بابي سان جهيڙو ڀلي ڪر، پر در کان ٻاهر ٽپڻ نه ڏجانس. اٿ ادا. اڙي توڏي، اهي ڏائڻ وانگر ڏند ڪٽي مون ڏي ڇو پئي ڏسين؟ اڄ مان توکي ٻڌايان ٿي، ڀلي شهر وارا موٽي اچي مون کي بندوق هڻي ڇڏين، پر توکي مان. پنهنجو ڪنڌ پيء جي گلي تي رکڻ ڇڏي ڏي. اها هير نه وجهه پاڻ ۾. جيڪڏهن مان مري ويس ته پنهنجي گلي تي ڪنڌ رکي روئندي. بابا، بابا تون ائين ڇو ٿو چوين؟ سک ته سڄي زندگي ڪونه ڏٺم. مرڪڻ مرڪڻ ته مالڪ منهنجي قسمت ۾ لکيو ئي ڪونه هو. تون اڄ روئڻ جو رشتو به ٽوڙي ڇڏيو. ها راڻي، ڏيهه جي ڏاڍن ٻانهن جنهن انسان جي اکين جا لڙڪ ئي خشڪ ڪري ڇڏيا هجن. اهو سڏڪن ۾ تنهنجو ساٿ نه نڀائي سگهندو. ٺيڪ آ بابا، توسان واعدو آ، آئنده آئنده تون منهنجي اکين ۾ ڳوڙها نه ڏسندين. تون ان ڪري مون کان پري هليو ويو آهين. تون نٿو ڏسي سگهين نه منهنجي اکين ۾ ڳوڙها. بابا، مان ڪڏهن به نه روئيندس. بس، بس تون مون سان گڏ هتي رهه. هتي رهه. چاچا رمضان، منهنجي گهر جي زينت ۽ راڻي جي روح جي راحت تون ئي آهين. چاچا رمضان، ڏس توکان سواء ئي اسان جو گهر بي سونهن بڻجي ويو آهي. ڇو ٿو اسان کان رونقون کسين؟ رحمان، توکي چيو هوم نه ته هت نه رهڻ منهنجي مجبوري آهي. بابا، جيڪڏهن تون اسان سان ناراض ناهين ته پوء اسان سان گڏ ڇو نه ٿو رهين؟ ان ڪري ته مان تنهنجي سينڌ سڻڀي ڏسڻ چاهيان ٿو. تنهنجي سر جي مٿان سونهن جو سايو ڏسڻ چاهيان ٿو ٿي. مان نه ٿو چاهيان ته رحمان جابر کي ماري جيل هليو وڃي ۽ تون بيوانو واري زندگي گذارين. ڳالهه اها ناهي چاچا رمضان، تون بس سچ ڳالهاء. رحمان، سچ اهو آهي ته مان پنهنجي جيري توهان ٻنهي کي جدا ڏسڻ نٿو چاهيان. اهو ڪير آهي چاچا جيڪو اسان ٻنهي کي جيئري جدا ٿو ڪري؟ ڪير به ناهي پٽ. سڪو، توکي ڏاندن ٽڪرايا آهن ڇا؟ اهو جابر خان هنن ٻنهي کان پڇ ته هي مون سان شريڪ ڪنهن ڪيو؟ پوء مون کي هنن کان حساب ڪتاب وٺي ڏي. ڇا حساب ڪتاب؟ توهان پاڻ ۾ وڙهيا آهيو ڇا؟ نه جابر خان، تو حڪم ڏنو نه ته محراب کي کنڀي کڻي اچو. اسان انهي کي ئي کنيو ته صابا شهر وارن کي ٻڌايو. صابا شهر وارن کي ٻڌايو. هاڻي اها رن منهنجي هٿان مري ئي مري. جابر خان، شهر وارن بندوقون کڻي اسان جو اچي اڳ جهليو. توهان ڏنو پيرن تي زور. وڏا مڙس ماڻهو آهيو. صرف وات هڻندا آهيو. سکو، توکي ڪهڙو حساب ڪتاب وٺي ڏيان؟ جابر خان، هي ٻئي مون کي ڇڏي ڀڄي آيا آهن. سنگت ۾ ائين غداري ڪبي آهي ڇا؟ توهان سڀ هاڻي مون کي پٽڪو ٻڌائيندؤ. شير وارن کان هاڻي عزت جو پلاند هاڻي مان پاڻ وٺندس. توهان وڃي صابا وارن کي سٽڪو ڏئي اچو. ڀائي، ڪٿي آهن تنهنجا ڇورا؟ صابا جي سر مٿان صدقو وڃو. توهان اڃا منهنجي ڇورن کي بشڪيو نه ٿا؟ ها؟ روز روز اهي لٺيون باٽا کڻي منهنجي گهر بيٺا هو. ۽ توهان جي سر جي ڪري ته مون پنهنجي ٻچن کي ڳوٺ نيڪالي ڏئي ڇڏي آهي. پوء به نه ٿا مڙو. تو واري پٽن کي پوء پادر هڻنداسين، پهريان تون حال احوال ڏي. ها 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 ها، صاحبه جي سر مٿان صدقو وڃو. حال احوال مون کان وٺڻ آيو. ها وٺو، وٺو حال احوال، ڪهڙا ٿا وٺو؟ اسان کي ٻڌاء شير وارا تنهنجي چاچي جا پٽ لڳندا آهن ڇا؟ ها، اهو محراب منهنجي پيء جي عمر جو آهي. ها ڀلا ٻڌايو، شهر وارن جو توهان مون کان ڇو ٿا پڇو؟ توکان اهو ئي ٿا پڇون، صبح جو ڊڪي ۽ شهر وارن کي ڪيئن حال احوال وڃي ڏنئي؟ ڇو نه ٻڌايان شهر وارن کي، ڇو نه ٻڌايان؟ توهان ڏنڊا ڏوٽا، نيراني محراب کي موچڙا هڻو، پوء اڃا مان هنن کي نه ٻڌايان؟ ڇو نه ٻڌايان؟ تون هن ڳوٺ جي وڏڙي ته ناهين نه، جو ڏوهه ڏسي وڃي ماڻهن کي ٿي ٻڌائين ته فلاڻي فلاڻن کي ڌڪ هنيا آهن وڃي. اڙي ٺهيو هاڻي ٺهيو. ۽ سو دفعا توهان جي هن جابرڙي کان شهر وارا ڀلا آهن. بس ڪر مائي، شهر وارن جي وڪالت نه ڪر. مائي، شهر وارن جي وڪالت نه ڪر. توهان ڀلي ڊڄن ٿا. مان ڪنهن جي ڪونه ٿي وڪالت ڪيان. ها، ڪن کولي ٻڌي ڇڏيو. نه مون کي شهر وارا ٿا کارائن، نه وري جابر ٿو مون کي گهر ويٺي لک لٽائي ڏئي وڃي. صاحبه جي سر مٿو صدقو وڃو. ها، مان ڪا نڌڻڪي آهيان ڇا، جو مون کي اچي گهر ويٺي ڌمڪيون ڏئي ٿا وڃو؟ مائي صاحبان جي عزت واري آهين نه، هاڻي توکي ڳوٺ جي گهٽين ۾ گهمندي نه ڏسون. ڀلي، هي وري معتبر ڏس. اڙي پنهنجو قد ڏٺو اٿئي ڏيڍ فوٽا، ها؟ جو تنهنجي پيء جون گهٽيون آهن ڇا، جو مان گهٽين ۾ نه گهمندس. ڏسان ته مون کي ڪير ٿو روڪي. وري وات شروع ڪيو اٿئي. جيڪو مارڻو اٿو ماريو، ها نه؟ هاڻي مان به توهان کي مزو چکائيندس. ڏسان ته ڪيئن ٿا توهان مون کي ماريو. هل ابا هل، هي مائي اسان کان زور آ. پاڻهي اچي جابر خان هن کي پڄندو. هل هل. هل هل جابوء جا چمچا هلو. نه ڪر. منهنجي هوندي فراز توکي گهر مان نٿو ڪڍي سگهي. تون وري ڪهڙي منهنجي سڄڻ آهين. اهو مون تي ٿورو نه ڪر. جيڪي مون سان ٿي آ نه، تو ۽ تنهنجي پيء ڪئي آ. چاچي، او چاچي! اچي ڪري هن کي سمجهاء، نه ته مان به نواب خان جي ڌيء آهيان. ڏسي ڇڏيم نواب خان جي نوابي ۽ خبر پئجي وئي ته هو ڪيترو ڪنڌار آ. نذيره مان چوانء ٿي خاموش ٿي ويهه. تنهنجي حيثيت ڇا آهي ها؟ گهڻو نه ڳالهاء. غريب جي ڌيء آهين. بهتر اهو ٿي ته خاموش ٿي ويهه. مان تنهنجي عزت ٿي ڪيان نه ته. ڪري ڇڏيئي منهنجي عزت. جيڪڏهن منهنجي عزت ايتري پياري هجئي ها نه ته پنهنجي پيء سان ماٺ ڪري هتان هلي وڃين ها. معنيٰ ته تون ان ۾ خوش آهين ته مان هتان هلي وڃان. مون کي هڪ ڳالهه ته ٻڌاء، توکي مون مان تڪليف ڪهڙي آ؟ هاء هاء، وري انهيء نڪ سان مون کان پڇين ٿي؟ تو مون کان منهنجو مڙس کسيو آ. مان توکي سک جو ساهه کڻڻ ڪونه ڏيندس. توکان مان مڙس ڦريو آ. گهر ۾ ويٺو ته اٿي، سنڀال پنهنجي مڙس کي. ناهي ڦريو مان توکان تنهنجو مڙس. تو انهيء لائق مون کي ڇڏيو ڪٿي آ؟ تون هتي هوندينء ته منهنجي مڙس عزت ڪندو؟ پهريان تنهنجون پوڙون پٽيندس. ٻڌئي؟ ڇا ڪندينء؟ ها؟ ڇا ڪندينء؟ زندگي پياري اٿئي نه ته هتان هلي وڃ، نه ته زهر ڏئي ماري ڇڏينديسانء. پوء ڇا فراز تنهنجي عزت ڪندو؟ ڀلي نه ڪري عزت، منهنجو هانء ته ٺرندو نه. چاچي، او چاچي، ٻاهر نڪر ۽ اچي ڪري هن کي سمجهاء ته مون سان ڀيڻ وانگر رهي. ڇا جي تون منهنجي ڀيڻ آهين؟ تو جهڙين کي ته نذيرا چپٽين تي ناچ نچائيندي آ. ڇڏيو امان، ڇو ٿيون ائين ڳالهايو؟ ٻنهي کي هن گهر ۾ زندگي گذارڻي آهي، ڪو هڪ ڏينهن جو ڪم ناهي. چاچي، هن سان ته مٿو هڻڻ ئي بيڪار آهي. توهان ئي ٻڌايو ته ان ۾ منهنجو ڪهڙو ڏوهه آهي؟ ها، تنهنجو ته ڏوهه ناهي. هاڻي اهي نخرا ڇڏ ۽ وڃي پهچ پنهنجي پيء وٽ. ٺيڪ آ، هڪڙو دفعو چاچا مان ميار لهيان، پوء ڏسجانء. جيڪڏهن توکي توبهه نه ڪرائي نه ته مان رئيس نواب خان جي ڌيء ئي ناهيان. رن زال جا پٽ ارتيون ڦرتيون ڪري الاء ڪاڏي هليا ويا آهن. لڀن ئي ڪونه ٿا. اسان ڪونڌر پٽ ٿڪجي پيا آهيون، ڪاڏي ويندا؟ هڪ دفعو ملن، هنن کي ڏنٽا هڻي ڀڄائي پوء ويندس. ميرو! ٺڳ ٺڳيا پٽ. هاڻي اسان پٽن پٽن سان ارتيون ڦرتيون ڪري آيا. اري مير محمد، اري پوء ڀائي يتيمن جي پويان ڇو پيو آهين؟ بابا جان ڇڏ، اسان کي پنهنجو ڌنڌو ڪرڻ ڏي. ها، اسان ڪونڌر پٽن سان ارتيون ڦرتيون ڪونه ڪري سگهندو. تون ڌڪو ڏئي ڀڄي ويو، هن مهل ٻانهون ٿا ٻڌو. پاٺن جي ڀؤ کان هاڻ. اڙي پهرين پئو، پهرين پئو، پوء مان سوچيندس توهان کي معاف ڪيان يا پاٺا هڻان يا مان وري پوليس واري کي سڏ ڪندوسانو. نه نه، پوليس وارن کي نه سڏ ڪجانء، اسان توکي پهرين لاء پئون. اڙي کمو، سينڊل هٿ اچي ويو آ، قربانيء واري عيد تي پائينداسين چريا. صبح جو تون پائجانء، شام جو مان پائيندس. ٺيڪ آ، پوء چيڪلن تي هلنداسين، چيڪلا کائينداسين. اهو ائين ڪيو، سينڊل صاف ڪيو، صاف ڪيو. اڙي آهستي اڙي آهستي. جلدي لاهي وٺ، جنگ ٿي ڀڄي. اچ، هي وٺ. لاهي وٺ، تڪڙ ڪر، تڪڙ ڪر. ڇورا ڏنگ ڪاڏي کائي ٿو؟ چپل آهي، ڇيلو آهي، کل لاهڻي آهي. گهڻي ورتو اٿئي؟ گهڻي ورتو اٿم؟ ڪي مون ڇا نه ماسات وٺي آيو، مهانگو آ، هن جي ٻوٿ کان مهانگو آ، تون ڀلي ڀيٽي ڏس، هيڏي ڏس. مير محمد، اي سينڊل ته خراب آ، مٽي لڳي پئي اٿس، پالش والش ڪرايونس نه. ها سٺي پالش ٿا ڪرايون، سٺي پالش. اڙي هيڏي. بيهو. اوڏا کي بکيا آهن، مون سان اڙتيون پڙتيون. اتي لالڙيون، هتي وري رن زال جا پٽ. سينڊل ئي ڪنهن هليا آيا. الائي مون وارا ڇورا ڪاٿي وڃي پهتا. نه شهر ڏٺل انهن جو نه وائٺل. ڪٿي ڀٽڪندا هوندا. الائي ماني ٽڪر به کاڌو هوندن الائي ڪونه. ابا شير ڀلي آء. ويهه ابا ويهه. ها ماسي صاحبه، خير ۾ گهرايو اٿئي نه. ابا شير، ڪهڙا ٿو وري خير پڇين، ها؟ توهان جي ڪري پئي ٿي مڙئي ماڻهن جون مارون کاوان. ماسي صاحبه، وري ڪير وڙهيو اٿئي؟ اهي مڙئي رليا، جابوء جا واٺا جيڪي هن، گهر ويٺي مون رن زال کي اچي داٻا ڏئي ويا هن. ماسي صاحبه، ٻڌاء ته سهي، ڪهڙي ڳالهه تان وڙهيا اٿئي؟ ڳالهه وري ابا ڪهڙي؟ اها محراب واري ڳالهه ته شهر وارن کي تو ڇو ٻڌايو؟ ها ڀاء، تون ڪاٿان ٿو ڳالهائين؟ ها پوء مان تنهنجي ماسي ٿي ڳالهايان نه، تنهنجي ماء جي سڳي ڀيڻ، ماسي صاحبان. ها ڀاء ها، مان به خوش آهيان. او ڀاء ڪاٿن، ها تون منهنجي ڳالهه ٻڌ، تون گهٽ ڳالهاء، مان پرائي لمبر تان ٿي ڳالهايان. ابا ڪاٿن، ايڏو ته هڪڙا ٻه ٽي ڇورا وٺي آ جيڪي ٿلها وهڙا هجن. ها هائو ابا، جهيڙو ئي ته ڪرائڻو آ. ها ها ماڻهي کي سلام ڏجانء، چئجانس ماسي صاحبه سلام پئي ڏي. چڱو هاڻي مان بند ٿي ڪيان نمبر کي. ماسي معنيٰ ته. ڪجهه رحم ڪر، منهنجي مٿان ظلم ايڏو ڇو ٿي ڪرين؟ مون کان سوا صاحبان جو هانء ڦاٽندو هوندو. ها ها سڃاڻان مان توکي به ۽ تنهنجي هن ٿاپا کي به. هن جو هانء تنهنجي لاء ڪونه ڦاٽندو هوندو. پر جيڪي وڃي انهن ڇورن کي ۽ ان ٿاپا کي چانهيون ۽ ڪوفتا ٿو کارائين نه، ان جي لاء ٿو هانء ڦاٽين. اڙي توڏي، تون ڪيترا به ڪوڏ ڏي، پر مان ويندس. مان چيائين ٿي ماٺ ڪري ويهه، نه ته ڪهاڙي هڻي مٿو ٻاهر ڪري ڇڏينديمانء. شاباس ڀاڄائي شاباس، اسان ٻاهر وڃون نه، پويان تنهنجا گهر ۾ اهي ئي ڪم هجن. ٻڌي ٿو نه ممڻا؟ واهه ڙي واهه سالو، ڀاڄين کي واهه جو عقل ٿو سيکارين. هيڏي ڪر ڪهاڙي، هيڏي ڪر. مغز ڦاڙيئين. ڇو تون منهنجو مغز ڦاڙيندين؟ مان ڪهڙو ڳوٺ ۾ رولڻ ٿي وڃان؟ هاڻ ماٽر! پوء بابو ڪو زائفان آهي ڇا؟ گهمڻ ڦرڻ نه ويندو ته باقي گهر ۾ ويٺو هوندو. واهه ڙي واهه ادا شير، ڀاڄائي اڄ ته مڙسي ڪئي آ، نه ته هي ٻاهر ضرور وڃي ها. ۽ جيڪي صاحبان کي سٽڪو ڏئي ويا آهن، سي بابي کي بخش ڪن ها. ڪونه ٿو مان ڊڄان ڪنهن کان، مان وڃان ٿو ٻاهر، ڏسان ته ڪير ٿو مون سان وڙهي. ويهه بابا ويهه، ٿورڙو غيرت کي گهٽاء ته اسان جي پويون ڪرئي نه ڀاڄائي پورو، ڪهڙي اسان ڀاڄائيء کي ڦاسي ڏينداسين. ها ابا، جنهن محراب کي جيئري گهر ۾ واڙي ڇڏيو آ، سڀاڻي اها ماري منهنجو لاش هن سم نالي ۾ اڇلي ايندي.